فين حبيبي اللي رماني من جنة الحب الأرض؟ فين أيام رضاك يا زماني، هاتها وخذ عمري. والله عمر انت يراد لك مقوار، لان انت مزعج كل كتاباتك، حتى ذوق غنائي ما عندك. تردون اغني عبد الحليم؟ صار جبار جبار ابو الشربت. طبعا عبد الحليم من غلى من اجى فيلم معبود الجماهير من يغني اغنية جبار، مو يصح هاي بيها مال جبار، مال جبار كل السينما يصيحون ابو الشربت. والله العراقيين عندك من كلاوجيه، ولا اكو مثل بكلاوجيه. طبعا فيلم القادسية، انا كنت جندي بالناصريه، رحت الفيلم القادسية خلوه بالناصريه، مو يطلع القعقاع، يطلع القعقاع يشيل سيفه ويهجم يقول انا القعقاع، السينما كلها تضرب زياقه. بشرف شيعه كلهم يضربون زياقه. شلون مشكلة؟ والله بشرفي مونستر المتنبي كلها تضرب زياقه. ايه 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 يا مدلولة بقى بعمري وغير الآلام والحسرة، وجسمي عايش ببغداد وروحي ساكنة البصرة. يلا يا بعد أنا أترك المايك لكم، أنا بعد أترك المايك، باريس أخذ المايك مرة أخرى. طبعا أنا أهنيك ابن سمين على هذا الصوت الجميل الرائع، مع تحياتي مع بوكيت من الورد المعطر لك من جميع أفراد عراق شمس الحرية، هذه الروم الرائعة لهذا اليوم. تحية لك وتحية خاصة كل الموجودين مع ورود معطرة لك يا عزيزنا ابن سمينة. عاش هالصوت وإن شاء الله دائما نسمع صوت الجميل الرائع. تحياتي إلك وأحنطي أحلى معك إلى أحلى تنتونة. شكرا بشمرقة عزيزي، أنت تسلم يا عطرة، هذه الورود جميلة. لا ليش تنزعج وأولاده ليش ينزعجون؟ نو يا عمر، بالعكس صوته كلش حلو جميل جدا. تانيا موجودة يا تنتونة؟ أنا أسمي تانيا تنتونة. ألو ألو ألو، مرحبا، في كهرباء؟ Good voice. لا الذوق مثل ذوق، أكيد لا.